مەن چىداپ بولالمىدىم. بالىلىرىنىڭ ئىچ ئاغرىقى ھېچقانداق نەرسىنىڭ ئىچ ئاغرىقىغا ئوخشىمايدىكەن. مەن چىدىيالمىدىم. بالىلىرىمنى بەك كۆرگۈم كەلدى. بالىلىرىمنىڭ ئىچ ئاغرىقىنى مەن يۈرىكىم پارامپارچە بولۇپ كەتتى. بالىلىرىمنى باغرىمغا باسقۇم كەلدى. پۈتۈن دۇنيادىكى ئىنسانلار، دۆلەت لىدېرلىرى، زۇڭتۇڭلىرى، بىزگە ياردەم قىلىڭلار. 5 يىلدىن بېرى بالىلىرىمىزنى كۆرەلمىدۇق، ئاۋازىنىمۇ ئاڭلىيالمىدۇق. ھاياتمۇ، نېمە ئىش قىلىدۇ، ئۇنى بىلمەيمىز. 21-ئەسىردە تېلېفوندىمۇ ئالاقە قىلالمىساق، بالىلىرىمىزنىڭ نەدىلىكىنى، نېمە ئىش قىلغانلىقىنى، ساقلىقىنى يا كېسەللىكىنى بىلەلمىسەك، بىزنىڭ بالىلىرىمىزنىڭ قانداقلىقىنى بىلىش ھەققىمىز يوقمۇ؟ قىزىم شۇنچىلىك سېغىندىم، مەن قىزىم شۇنچىلىك ئىچىم ئېزىلىپ كېتىپ بارىدۇ، قىزىم چىدالمايۋاتىمەن. قىزىم يالغۇز نېمە ئىش قىلىۋاتقاندۇ، باشقىلار قارىلاۋاتقانمىدۇ، باشقىلار تاجاۋۇز قىلىۋاتقانمىدۇ دەپ. بىلمىدىم، نەچچە قېتىم شۇ ئۆزۈمنى مۇشۇ ئازابلارغا چىدىماي كۆرۈكتىن ئېتىۋالماقچىمۇ بولدۇم، ئەمما يەنە بالىلىرىم ئۈچۈن ياشىمىسام بولمايدۇ. جېنىم بالام، سەن نەدە؟ نېمىشقا سېنى كۆرەلمەيمەن؟ نېمىشقا باغرىمغا باسالمايمەن؟ جېنىم بالام، سەن نەدە؟ ئاپاڭ سېنى ئىزدەپ ھېرىپ قالدى. چارچاپ كەتتى جېنىم بالام. سېنىڭ بېشىڭ مۇشۇ ئەستىدە تۇرۇۋاتقاندا نېمە دەپ سەن بىلەن مەن بىر يەردە تۇرالمايمەن، نېمە دەپ باغرىمغا باسالمايمەن؟ نېمە دەپ سېنى كۆرەلمەيمەن، ئاۋازىڭنى ئاڭلىيالمايمەن؟ دۇنيا نېمىشقا مېنىڭ ئاۋازىمنى ئاڭلىمايدۇ؟ ئاۋازىمنى شۇنچە چىقارساممۇ ئاڭلىمايدۇ بۇ دۇنيا. پۈتكۈل دۇنيانىڭ لىدېرلىرىغا شۇنداق ئاۋازىمنى چىقاردىم، نېمىشقا ئاڭلىمىدى ئاۋازىمنى؟ بىچارە بالامنى بەك كۆرگۈم كەلدى. باغرىمغا بەك باسقۇم كەلدى. بالامنى ھەممە يەردىن ئىزدىگىلى شۇنداق سېسىمنى، ئاۋازىمنى چىقارساممۇ نېمە دەپ كۆرەلمىدىم، نېمە دەپ ئاۋازىنى ئاڭلىيالمىدىم. قاچانمۇ بالامنى باغرىمغا باسامەن، شۇ بىچارە بالامنى. كىچىككىنە ماڭا موھتاجتىغۇ شۇ بالام. شۇ بالام مېنى ئىزدەۋاتقاندۇ، ئاپام نەدىدۇ دەۋاتقاندۇ. 1.5 ياش قېلىپ قالغان شۇ بىچارە بالام، نېمىشقا مېنى كۆرەلمەيمەن، شۇ بىچارە بالامنى باغرىمغا باسالمايمەن مەن. مېنىڭكى ئىدىيەمدىن ئۆتمەيۋاتقىنى شۇ. بىز چىندا ھېچقانداق بىر جىنايەت ئىشلىمىسەك، قانۇن بويىچە ياشىساق، ئۆزى پاسپورتنى بەردى، چىقتۇق. نېمىشقا مۇنداق بىزنى ئايرىۋاتىدۇ؟ نېمىشقا؟ نېمە گۇناھ قىلدۇق بىز دەۋاتىمەن. قىزىمنىڭ ھېچقانداق گۇناھى يوق. قىزىمنىڭ ھېچقانداق گۇناھى يوق. ئاغزىدا ئانىسىنىڭ سۈتىنى پۇرىقى كەتمىگەن قىز. ئۆزى پاسپورت بەردى، كەلدۇق. ۋەتەندە بىر ئوغرىلىق، بىر قىلچىلىك بىر جىنايەت قىلىپ باقمىدۇق. ئەۋلادىمدىن ئەۋلادىم جىنايەت ئىشلەپ بىر تۈرمىگە كىرىپ باققان ئىنسان ئەمەس بىز. نېمىشقا مۇنداق قىلدى بۇ جىن؟ بۇ جىننىڭ مەقسىتى نېمە؟ نېمىشقا مۇنداق قىينايدۇ مېنى؟ بالىلىرىمنى نېمىشقا قىينايدۇ؟ بالىلىرىمنىڭ نېمە گۇناھى بار؟ مېنىڭ نېمە گۇناھىم بار؟ مېنىڭ ئىدىيەمدىن ئۆتمەيدىغىنى شۇ، نېمىشقا مۇنداق قىلدى بىزنى؟ تامام، مەن بىر ئوغرىلىق قىلاي، بىرسىنى ئۆلتۈرۈۋاتاي، يا بىر ئىش قىلاي. مانا قىلغان بولسام، مۇشۇنداق قىلىۋاتقان چىقىم بار دېسەم. مەن ھېچقانداق بىر جىنايەت قىلىپ باقمىسام، خىتاينىڭ قانۇنىغا شۇنچىلىك بىر، چىننىڭ قانۇنىغا شۇنچىلىك بىر بويسۇنۇپ، شۇنچىلىك بىر بويسۇنۇپ. بالىلىرىمنى ھەممىسىنى دورا يەپ ئۆلتۈرۈپ، پىشۇرۇپ، شۇنچىلىك بويسۇنۇپ كەلدىم. نېمىشقا بۇنداق مېنى ئايرىپ قىينايدۇ مېنى؟ نېمىشقا مېنى قىينايدۇ؟ بالىلىرىمنى نېمىشقا قىينايدۇ؟ مەن بىر ئانا بالىلىرىم ئۈچۈن ياشاۋاتىمەن، بالىلىرىم ئۈچۈن كۈرەش قىلىۋاتىمەن. ماڭا جاۋاب بەرسۇن جىن، ماڭا جاۋاب بەرسۇن، نېمىشقا مۇنداق قىلدى، مەقسىتى نېمە جىننىڭكى؟ قىزىم شۇنچىلىك سېغىندىم، مەن قىزىم شۇنداق ئىچىم ئېزىلىپ كېتىپ بارىدۇ، قىزىم چىدالمايۋاتىمەن. دۇنيادىكى پۈتۈن لىدېرلار، زۇڭتۇڭلار، ئامېرىكا زۇڭتۇڭى، تۈركىيە زۇڭتۇڭى ۋە باشقا دۆلەتلەرنىڭ زۇڭتۇڭلىرى، بىزگە ياردەم قىلىڭلار، بىزگە ئىچىڭلار ئاغرىسۇن، سىلىنىڭمۇ ئەۋلادىڭلار بار. بىز چىدىيالمىدۇق، ئۆزىمىزنىڭ قورسىقىدا 9 ئاي، 9 كۈن قورساق كۆتۈرۈپ، تۇغقان بالىمىزغا ساھىب چىقالمىدۇق. بۇ بالىلىرىمىز كىچىك نارەسىدە ئىدى. ئانىسىنىڭ، دادىسىنىڭ مېھرىگە ئېھتىياجى بار، سۆيگۈسىگە، شەپقىتىگە ئېھتىياجى بار. دۇنيادىكى ئىنسانلار، پۈتۈن ئىنسانلار، بىزگە ياردەم قىلىڭلار. ئىنسانلىق مەجبۇرىيىتىڭلارنى ئادا قىلىڭلار. بىزمۇ ئىنسانلىق مەجبۇرىيىتىمىزنى مەجبۇرىيىتىمىزنى ئادا قىلىش ئۈچۈن ئىستانبۇلدىن ئەنقەرەگە پىيادە مېڭىشنى تاللىدۇق. پۈتۈن دۇنياغا ئاۋازىمىزنى ئاڭلىتىش ئۈچۈن ماڭدۇق. بالىلىرىمىز ئۈچۈن قىلىۋاتىمىز. بولمىسا بىزنىڭ ئىسسىق ئۆيدە ئولتۇرغۇمىز يوقمۇ؟ پۈتۈن دۇنيادىكى ياردەمسۆيەر ئىنسانلار بىزگە ياردەم قىلىڭلار. بىز چىدىيالمىدۇق. سىلىنىڭمۇ ئەۋلادىڭلار بار. سىلىمۇ ئانا، سىلىمۇ بابا. بالىلىرىمىزنىڭ ئاۋازىنى ئاڭلاش ئۈچۈن قولدىن كېلىشىچە ياردەم قىلىشنى، بولمىسا قولدىن كەلمىسە باشقا پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارغا ئاڭلىتىمىز ئۈچۈن مۇشۇ بالىلىرىمىزنىڭ ئاۋازىنى ئاڭلاش ئۈچۈن، مۇشۇ پۈتۈن دۇنيادىكى ئىنسانلارغا ئاۋازىمىزنى ئاڭلىتىش ئۈچۈن ياردەم قىلىشنى ئۈمىد قىلىمىز. ئىنساننى بىزنى ھەممىدىن ئۈستۈن، ھەممە نەرسىدىن ئۈستۈن قىلىپ ياراتقانتىغۇ. شۇ دۇنيادىكى ئىنسانلار بىر مۈشۈككە، بىر ئىتقا شۇ قەدەر ئۇنىڭكى ئېھتىياجى بولسا، نەدە بولسا شۇ يەرگە بارىدىغان بىز ئىنسانلار، مېھرىبان ئىنسانلار، مېھرىبان، كۆيۈمچان شۇ لىدېرلار. نېمىدەپ بىزنىڭ شۇ ئاجىزانە، مەسۇم، ھېچقانداق گۇناھسىز شۇ پەرزەنتلىرىمىزنى بىز بىلەن جەم بولۇشىمىزغا نېمىدەپ ياردەم قىلمايدۇ؟ بالىلىرىمىزنى دەپ ھەممە ئانىلارنىڭ يۈرىكىمىز قان بولدى، كۆزىمىزدىن ياش ئاقسا، قەلبىمىزدىن قان ئاقتى. ئوماق قىزىم، بەك ئوماق مېنىڭ قىزىم. دۇنيادا يوق مېنىڭ قىزىم، دۇنيادا بىر تاللىمايسەن. مېنىڭ قىزىم بەك چىرايلىق، بەك ئەخلاقلىق، بەك ياخشى. مېنىڭ ئوغلۇم شۇنداق كۆيۈمچان، ئانىسىغا بەك ئامراق ئىدى. مەيلى پۈتكۈل دۇنيادىكى ئاخبارات نېمىلىرىغا بولسۇن، پۈتكۈل دۇنيا مۇخبىرلىرىغا بولسۇن، پۈتكۈل دۇنيادىكى مۇشۇ ئىشلارنى قىلىدىغان ئىشچى، مۇشۇ جون بايدېن، ئامېرىكا زۇڭتۇڭى، تۈركىيەدىكى باشباقىنىمىز ئەردوغاندىن ۋە بارلىق دۆلەتتىكى باقانلىرىدىن بىزنىڭ مۇشۇ ئاۋازىمىزنى ئاڭلىسا، بىزنىڭ مۇشۇ دەردلىرىمىزگە تەڭ دەردمەن بولسا، بىزنىڭ دەردلىرىمىزنى بىر ئاڭلاپ، بىزنىڭ دەردلىرىمىزنى پۈتكۈل دۇنياغا يايسا ۋە بىزگە قولىدىن قانچىلىك كەلسە، شۇنچىلىك ياردەمنى بىزگە قىلسا دېگەن ئۈمىدتە.